بل خوب مشرتا زي وشير ڈالے کوما ارشاد ارشاد دردونا زان لزان لدی درمان خو مشرد تی دردونا زان لزان لدی درمان خو مشرد تی زمکا مویشلی دا اسمان خو مشرد تی زمکا مویشلی دا اسمان خو مشرد تی او رازے چی رقیبان رو غو کو رازے چی رقیبان رو غو کو پارٹی کو موجودا دا عمران خان خو مشرد تی او تیرا گزوا او زبے وزیر اعظم جوڑم تیرا گزوا او زبے وزیر اعظم جوڑم کپلار کی دی زوری دا زما پیتولا زبا آغا سڑی او زما دا مشران آغا سڑی وزیر اعظم جوڑی چی پا کم وزیر اعظم مانے امریکہ خواب کی گی او سارا دیر پیرے میں ارتوی جو پلیز ما خان صاحب سارا ملاو کر دیر میں بڑا بان ارمان دی سر جی دوا بنار تکم سر جی زمان مشرے تو علی محمد خان تمی ویلی اگو اس تا ساڑے اس تا ہوئی تو ہوئی او تاسو لے سر جی بس سر گواگ لگو تے ورولو دی پلیز اپلے پیر امراد تاسو ویلی پلیز سکتا خوب پلاور کے پر